گهرائيندس. ان ڏينهن کان وٺي منهنجي محبوب جو عشق منهنجي سيني ۾ گهري ويو آ، حضور جو عشق لڳو آ. رب کي عرض ڪيو ته مولا! جيستائين مديني وارو سائين منهنجي مٿان سوار نه ٿيندو، مان جنت جو گاهه نه کائيندس. هي جنت جو جانور آ براق جنهن کي به حضور سان عشق آ. اسان ته نبي جي مٿان ڪلمو پڙهيو آ، نبي جي مٿان ڪلمو پڙهون ٿا لا اله الا الله محمد رسول الله. ادا حضور جو عشق اسان جو سينن ۾ ڪونهي. جيڪڏهن عشق هجي ته پوء تون گهر ۾ ستو پيو هجين، هيڏو قرآن پيو هلي، تون ٽنگون ٽيڙيو ستو پيو هجين گهر ۾. افسوس مسلمان! ڀٽائي ٿو فرمائي ته سمهڻ پير ڊگها ڪري. ڪاوڙ ڀٽائي کي ڪجان مون تي نه ڪجان. ڇو جو ڀٽائي ٿو چوي، مون نه چيو آ. ڀٽائي ٿو چوي ته سمهڻ پير ڊگها ڪري اهو ڪم ڪميڻن، ننڊون ڪندي نڀاڳن کي اوڀا لائي اچن، پوء ڪيئن سمهي رهن جيڪي سمهي رهن سڄي. ڀٽائي تي ڪجا مون فقير جي مٿان نه. ڀٽائي کي خبر هئي هڪڙي پاسي الله جو قرآن هلندو ٻئي پاسي ماڻهو آرام ڪندا، سگريٽن جا دگاڙا پيا هڻندا، اڙي دنيا جون ٻاهر پيا ڳالهيون ڪندا. او مسلمان! هتي مان پنهنجي پيء جي تعريف نه ٿو ڪيان، ان ڪريم آقا جي تعريف ٿو ڪيان، جنهن جي الله پاڻ تعريف ڪئي آهي. هي محبوب جي معراج شريف وارو مهينو آهي. درود شريف منهنجي سهڻي حبيب تي. او مسلمانؤ! او حمزي ڪولاچي جي ڳوٺ ۾ رهڻ وارؤ! خدا جو قسم آهي ننڍڙا ننڍڙا معصوم پنهنجا گهر ڇڏي، آرام ڇڏي، اڙي گهر وارن جا دروازا ڇڏي، حضور جي معراج جي واسطي ذڪر ٻڌڻ جي واسطي آيا آهن. او مسلمان! توهان اسان اڃا ستا پيا آهيون. آرامي ۾ آهيون. او مسلمان! قيامت جو ڏهاڙو ٿيندو. ايڪ دن مرنا هي آخر موت هي. ڪر لي جو ڪرنا هي آخر موت هي. آغا اپني موت سي ڪوئي بشر نهين. سامان سو برس ڪا پل ڪي خبر نهين. جو ڪجهه ڪرڻو اٿئي هي ٽئيم اٿئي وقت اٿئي. او مسلمانؤ! نبي جي سهڻي محبوب سان جي محبت تنهنجي آهي، ڪلمي واري جو مريد آهيان، خدا جو قسم آ اهو آواز ته گهر ۾ به ٻڌندو هوندي، پر الله جي بيت ۾ اچڻ جو ڇا فائدو آ؟ سرڪار فرمائن ٿا جيڪو پنهنجا گهر ڇڏي اچي، اوطاقون ڇڏي اچي، الله جي گهر ۾ ايندو آ، الله جا نوراني ملائڪ چوندا آهن مرحبا مرحبا يا امتي رسول الله، او رسول الله جا امتي ڀلي آئين. ڀلي آء الله جي گهر ۾. هن گهر ۾ خدا جون رحمتن جو نزول ٿي رهيو آ. هن قرآن جي صدقي هر ڳوٺ جي مٿان منهنجا سهڻا رحمت جو نزول ٿي رهيو آ. درود پڙهندو مان پنهنجي موضوع تي هلان. صلي. بلند آواز سان بلند آواز سان صلي. منهنجا سهڻا ڀاء، منهنجا مٺا ڀاء، الله رب العالمين جبريل کي فرمايو، ڪيئن ٿو الله محبوب کي معراج فرمائي؟ جبريل 70,000 ملائڪ تون، 70,000 ملائڪ ميڪائيل، اسرافيل، عزرائيل کڻ جنت مان براق ميڪائيل. جبريل جو براق کي چيو ته اڄ اها رات اچي وئي آ توکي مبارڪ آ ڏاڍو خوشي ۾ ٽپي پيو ڪڏي پيو. سبحان الله. جبريل چيس ته مبارڪ اٿئي اڄ رات اٿئي اڄ محبوب جي آمد اٿئي هل. سبحان الله. ڇا ٿو سمجهين؟ سبحان الله. ادا عدن فقير ۾ جي گهر ۾ جي مديني جو سائين اچي. فقير مينهن ڪولاجي جي گهر ۾ جي مديني جو سائين آمنه جو لال اچي قسم خدا جو خوشي ۾ ماپندو. سبحان الله. چوندو اڄ محبوب ڪريم ڪرم ڪري ڇڏيو. هائو نه اڄ سهڻي. نبي آمڻي ساڏي محفل ڪو رنگ لاوڻي۔ سبحان الله۔ وڏي آواز سان چئو سبحان الله۔ سهڻي نبي آمڻي ساڏي محفل ڪو رنگ لاوڻي۔ او ساڏي محفل ڪو رنگ لاوڻي۔ جاتي مديني جو سائين ايندو آ اتي بهاريون لڳي وينديون۔ حضور جا غلامو حضرت جبريل براق به ڪاهيو، 70,000 ملائڪ هڪڙا، 70,000 ملائڪ ٻيا، 70,000 ملائڪ ٽيا، 70,000 ملائڪ ڪاهي، هاڻي جبريل سواري جو ڪاهي پيو اچي، الله پيو فرمائي ته جبريل! جبريل ڪاڏي ٿو وڃين؟ مولا تنهنجي محبوب کي وٺڻ ٿو وڃان. خدا فرمايو ته هي موسيٰ ڪليم الله نه ٿئي، عيسيٰ روح الله نه ٿئي، ابراهيم خليل الله نه ٿئي، نوح نجي الله نه ٿئي، آدم صفي الله نه ٿئي، هي منهنجو حبيب الله ٿئي. او جبريل! منهنجي محبوب جي آستاني تي وڃ، پر خبر اٿئي منهنجو محبوب ڪٿي آ؟ قبلا ڪٿي آ؟ او مولا ڪٿي آ؟ الله ٿو فرمائي جبريل! ام هاني جي گهر ۾ منهنجا محبوب آرامي ۾ هن. سبحان الله سبحان الله. ام هاني ڪير آ؟ حضرت مولا علي جي ڀيڻ آ. سبحان الله. ڪنهن جي ڀيڻ آ؟ درود پڙهندو هل وڏي آواز سان. علي کي مڃو ٿا علي کي ڪهڙا ڪهڙا علي کي مڃو ٿا؟ الحمدلله اسان سني جيسائين علي جي تعريف نه ڪيون ته دل ٺرندي ناهي. اي علي مشڪل ڪشا سخي شير خدا بنايو نور پنهنجي مان خدا خدا علي مشڪل ڪشا سخي شير خدا بڻايو نور پنهنجي مان خدا خدا علي ارض و سرا نبي مصطفيٰ خدا جي ذات کان ناهن جدا جدا. اي 14,000 سال نبيء جو نور هو ۽ مولا عليء جو مٺڙا سندو ساڻ نور هو، ڪٺي قادر ڪيو ٻنهي جو نور هو، مٿي خدا جي ذات سان مٺا مٺا. اهو مشڪل ڪشا ڪهڙو؟ او مولا علي اسان جو پنهل پاڪ پير آ، ڀيٽي ڏسو جي ڀيٽو اهڙو منهنجو پير آ. ڪڍي تون غير، ڪڍي تون غير دل مان، علي مولا علي، سخي شير جلي، ڪڍي تون غير دل مان ڪر صفا صفا، علي مشڪل ڪشا. سبحان الله. اي مولا علي جي در جو گداگر، غلام عباس پنجتن جي در جو ثناگر، اي بچن سودو سڄڻ اچان تنهنجي اڱڻ، ڪيان سر گهور تو تي مان فدا فدا، علي مشڪل ڪشا. علي مشڪل ڪشا جي ڀيڻ آ حضرت بي بي ام هاني، جنهن جي گهر ۾ محبوب آرامي آ. الله ٿو جبريل کي فرمائي جبريل منهنجو محبوب ڪٿي آ؟ سائين ام هاني جي گهر ۾. جبريل هاڻي وڃي ٿو پر محبوب جو دروازو نه کڙڪائجان. دروازو نه کڙڪائجان. ٻاهريون سڏ به نه ڪجان. فقير اندر گهر ۾ هجي، ٻاهر ويندو دروازو کڙڪائيندو يا چوندو او.